بالاتنه و پشت. گردن. گ ر د ن. گردن. سینه. س ای نه ه. سینه. شانه. ش آ نه ه. شانه یا شونه. شکم. ش ک م. شکم. پشت. پ ش ت. پشت. باسن. ب آ س ن. باسن. کمر. ک م ر. کمر. ستون فقرات. س تو او نه ف غ ر آ ت. ستون فقرات. لگن. ل گ ن. لگن.